بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ اے دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں تکنیکی کمکار و مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ و گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا بزاں 981 کلو ہرٹز ءِ سرا اودا مئے پینل آپریٹر انت پذیر کریم نودیزی گوں ہمراہ شاہد علی ءَ و وقاص احمد ءَ۔ کہ اودا مئے انجینئرنگ انچارج یا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درزئی انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مارچ ماہ ءِ 4 تاریخ 2022 ءِ سال، بلے بلوچ ءَ گوشتہ کہ پہ شپاں کوہیں چوٹواں ہیب انت۔ جی ہو، بزاں سیاسی، راجی و معاشرتی دود، چو کہ گوں انسانی ہما پگرا گوں ہم روان انت۔ و پمیشکا قومی و اجتماعی زانت مدام چمیشاں قوت زوریت و ردوم گیت انت۔ معاشرتی رسم بہ بنت یا کہ سیاسی، جغرافیائی، علاقائی ضرورت یا وت ما وتانے ہما اڑ و کڑ بہ بیت یا گوں دری قوماں جنگ و بجنگ، ہمے وڑیں حالتاں اجتماعی زانتی ءِ دروشم ءَ قوم راجی پکری ہما دیمپانیاں کتگ۔ و گوستگیں صداں سالاں بلوچ ءَ را وتی ہست و نیست یا وتی شر و گندگ ءِ وتی کم توانی یا کہ طاقت ءِ احساس ہمے رنگ ءَ چاگردی ءَ بوتگ۔ گڑا دود و ربیدگ ءِ مروچیگیں شکل یک اناگتے دیما نیاتکگ۔ ایش مدام مک دیستگ کہ اے مدان مدان ءَ قوم ءِ راجی زانت ءِ پکرا ہم گرنچ بوانا و اے قدہ رستگ۔ و مروچیگیں تاریخ نویس حیران انت کہ چاکر شے مرید ءِ دشتارا پرچہ پلیت و جاڑو جلب پمے ہبرا وتی بچ ءِ سرا پرچہ گڈیت انت کہ آئی ءِ ریشی دست جتگ انت، پہ گوہر ءِ ہراں تاں 30 سالا پرچا ہما فتنہے برجاہ بیت و جنگے بیت انت و سمی ءِ چاریں گوک ہلک ءِ سوچگ ءِ سوب بنت انت و ٹکے برباد بیت انت۔ صداں انچیں واقعہ انت کہ مروچی بلکیں آہانی فکری معنی دیگ آسان مہ بیت، بلے پہ ہما وہدے بلوچاں ایش انچو بوگی اتنت کہ بوتگ انت کہ آ کہ عیب بوتگ انت، عیب انت و راج ءِ ہر یکے ءَ چما عیبا وتارا درشم کنگ ءِ فکر کتگ و ہمائی کتگ کہ کنگی بوتگ، ہمائی کتگ کہ پولنگ مہ بیتیں، میاری مہ بیتیں۔ ہر ہما کرد توری آ کشت و خون ءِ سوب بوتگ انت۔ اگاں پہ راجی ہما پکر ءِ ردوم ءَ یا کہ دود و ربیدگ ءِ برجاہ دارگ ءَ بوتگ انت، توسیپ ءِ لائق قرار گپتگ انت۔ و ہمے عمل، ہمے پکر یا ہمے کرد کہ مروچی بلکیں نہ شر گندگ ءَ کاہنت و نہ کس آہانی ہما پہریزگ ءَ یا پلہ مرزی ءَ کنت۔ بلے آہانی شر و گندگ ءِ فیصلہ ءَ باید نہ انت کہ مروچی بہ بیت۔ اے کچ و کیل ءِ حق مروچیگیں بلوچ ءِ نہ انت، چیا کہ اے پرک و پیر ہما عہد ءِ مردمانی بوتگ، آہاں وتی ہمے عمل ءَ را وتی ہما وہد ءِ شر و گندگ ءِ شاہیم ءَ تورتگ و آوانا دوست کتگ یا کہ نادوست کتگ۔ جی ہو، ما اے چیزاں گندیں، بلے دیمترا کائیں یک بنگپی و سرحالے ءِ سرا گپ و گال ہم کنیں کہ مئے مروچیگیں بنگپ و سرحال یقیناً یک انچیں سرحالے بیتیں کہ ما آ سرحال ءَ را گوشاں وتی چاگردی پلگاری یا وتی جند ءِ صفائی یا لوگ و لوگمان ءِ صفائی یا کہ وتی گد و پچ و پوشاکانی صفائی بہ بیتیں یا کہ لوگ ءِ صحن بہ بیتیں یا دیم لوگ ءِ ما گوشاں بہ بیتیں یا درچک و دارانی صفائی بہ بیتیں یا کہ وتی سیکل و موٹلانی صفائی و پلگارگ بہ بیتیں یا کہ وتی کارگس و کارجاہانی پلگاری و صفائی بہ بیتیں یا کہ وتی ہر ہما کارے کہ زالبول گدے کہ دوچی آئی ءَ را گوں صفائی ءَ دوچیتیں و ہما غسل خانہ، ہما جانشو، ہما پسیل یا ہما پوہی کہ بلوچ ءِ چاگرد ءَ کارمرز کنگ بنتیں، آئی ءِ صفائی و صلاحی بہ بیتیں۔ و اے بابت ءَ ما گپ و گال کنیں و یک جستے کہ مارا راہی کتگ مئے دوست و دوزواہیں گوشداروکے عیسیٰ مراد ءَ۔ جی ہاں۔ عیسیٰ مراد شہ مورماڑہ ءَ چہ آ جست کنت کہ آ کجام چیز انت کہ مردم ضرورت ءِ وہدا دور دنت و چوناہا آئی ءَ را گون انت۔ آ کجام چیز انت کہ مردم ضرورت ءِ وہدا دور دنت و چوناہا آئی ءَ را گون انت و ہمراہ انت۔ عیسیٰ مراد شہ مورماڑہ ءِ جست شمئے دیما انت و اے جست ءَ را پچ بریچے و مئے نمبر انت 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنئے کہ مئے مروچیگیں بنگپ و سرحال انت صفائی۔ نہ ایوکا وتی جند ءِ صفائی، نہ ایوکا وتی ملک ءِ صفائی، بلکنا وتی گد و پچ و پوشاکانی صفائی، وتی کنور و کارجاہ ءِ کار ءِ تہ ءِ صفائی، یا کہ وتی گد و پچ و پوشاکانی ہما کہ زالبول کہ دوچگا انت یا مردیں آدم کہ درزی ءِ دوچگا انت، آئی ءِ صفائی، یا کہ وتی اسکولی کارانی تہا کم کاپیانی لکگ ءِ تہا صفائی، او یا کہ تو ہرچ وڑیں ہنرے کنگ ءَ آئی ءِ توکا شمئے صفائی زانگ و چارگ بیتیں۔ اے بابت ءَ شمئے گپ مارا پکاراں، شمئے لیکہ مارا پکاراں۔ جست ہمیش کہ عیسیٰ مراد شہ مورماڑہ والا کتا کہ آ کجام چیزیں کہ ضرورت ءِ وہدا دور دئے چوناہا ترا گون انت۔ 03172446760 ءِ سرا شما اے جستا راہی کت کنئے۔ بنداتا گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ سکیں گنوکیاں کہ منا گوں تو محبتیں، تہنا نئے تو مطلبی دنیا ءِ عادت۔ مڑدراں گوشنت کہ زبان راجانی پجار انت و زندگ داروک انت۔ زبان کہ مریت، گڑا راج ہم مریت انت۔ اے بابتا میجر مجید گوشیت انت۔ گوشنت کہ زبان راجانی پجار انت و زندگ داروک انت۔ زبان کہ مریت، گڑا راج ہم مریت۔ مرگ ءِ مراد بزاں ہما راج نیست و نابود بیت۔ زبانے پر انت، بلے گنگ انت۔ آ راج راجانی درچا حساب کنگ نہ بیت، البتہ گنگانی ٹولیا حساب کنگ بیت۔ دنیا ءَ بازیں زبانے گار و بیگواہ بوتگ۔ زبان ءِ زندگ دارگ و دیما برگ ہما راج ءِ راجی ذمہ واری انت کہ وتی زبان ءَ مرگ ءَ مئیلیت۔ زبان تئی گپ و تران و نبشتہ کاری ءِ مستریں وسیلہ انت و یکے دومی ءَ گوں وتی راجی جیڑہانی سر کنگ و جیڑہانی گیش و گیوار کنگ ءَ توجیل انت و تئی دود و ربیدگ و راجی قدرانی زندگ دارگ دیمروی ءِ مادنیں کشک انت و تئی زبان دنیا ءِ راجانی دیما تئی پجار ءِ مانزمان انت۔ ہمے زبان ءِ برکت انت کہ ترا چہ اے دگہ راجاں جتاہیں بستارے دات۔ زوراک جہد کنت کہ درستاں ساری تئی زبان ءَ نیست و نابود بکنت، ترا وتی گلام بداریت و وتی زوریں حاکمی ءَ دراج کش بدنت۔ زبان شت، تئی پجار ہم بزاں شت و تئی آجوئی و وتواجہی، وتواکی گوں تئی زبان و دود و ربیدگ ءَ بندوک انت و تئی دودمان ءِ پلگاروک انت۔ چہ میان استمانی راجدپتراں منگ بوتہ کہ زوراک دائما تئی زبان و لبزانک ءِ سرا ارش کنت۔ وتی جند ءِ زبان ءِ زندگ دارگ تئی دود و ربیدگ، راجی قدرانی پجار انت۔ زوراک مدام جہد کنت کہ وتی زبان ءَ تئی سرا بموشیت، تئی زبان ءَ بپولیت، وتی دود و ربیدگانی، وتی دودمان ءَ، وتی زبان ءَ تئی گٹ ءَ لوپ کنت، داں تو وتا بشموش ئے۔ زوراک ءِ زبان ءَ گپ ءُ گال بکن ئے، نبشتہ بکن ئے۔ مرچی ما چاریں کہ بلوچی زبان ءِ لکانی حساب ءَ مرواردیں گال گار ءُ بیگواہ بوتگ انت۔ ہمے گاریں گالانی جاہ دری گالاں گپتگ۔ اگاں ہمے داب ءَ مئے گال چیر بہ تر انت، گڑا مئے زبان گار ءُ بیگواہ بیت انت ءُ زبان کہ بیگواہ بیت، گڑا تئی راجی سسا سماہ ءِ کندیل ہم کور دیم بیت ءُ تئی راجی جہد، راجی پجار ءِ دیمروی گام سست ءُ نزور بنت۔ گڑا مئے گال چیر بہ تر انت، گڑا مئے زبان گار ءُ بیگواہ بیت انت ءُ زبان کہ بیگواہ بیت، گڑا تئی راجی سسا ءُ سماہ ءِ کندیل ہم کور دیم بیت۔ تئی راجی جہد، راجی پجار ءِ دیمروی ءِ گام سست ءُ نزور بنت۔ تئی راجی مارشت مران بیت۔ وہدے کہ تو اے جاہ ءَ سر بوت ئے، بزاں کہ تو وتا شمشتگ ءُ بیگواہی ءِ نیلبومیں زر ءَ بڈ ءُ وران ئے ءُ جاور ترا ناچار کن انت ءُ تو زوراک ءِ زبان ءُ دود ءُ ربیدگاں وتی بکن ئے ءُ زوراک بوت کنت کہ ترا پہ کشگ ءُ بیگواہ کت مہ کنت۔ زبان ءُ لبزانک ءِ کشک ءِ جہد ءَ کنت، پرچا کہ آ دلجم انت۔ وہدے کہ راجے ءِ زبان شت، دود ءُ ربیدگ ءُ دودمان شت انت، آ راج گڑا وتا دیر ءَ زندگ داشت نہ کنت۔ زبان تئی زند ءِ آدینک انت۔ وہدے کہ آدینک پرشیت، گڑا تو وتا چارت ءُ پولت نہ کن ئے۔ وتی اصلی ئیں دروشم ءَ وتا ندارگ کت نہ کن ئے، پرچا کہ زند ءِ آدینک پرشتگ۔ ہمے واستا زانتکار ءُ کواس گوشنت کہ لبزانک ءُ دود ءُ ربیدگ راجانی آدینک انت، راجانی دیمروی ءِ رہبند انت۔ بلوچی زبان ءِ شاعری، بتل، گنج، چاپ، گیدی کسہ ءُ ساز ءُ زیمل تئی راج ءِ مڈی انت ءُ تئی گوست، تئی مروچیگ ءُ تئی باندات ءِ جہگیر انت۔ اگاں اے راج مڈی چہ ترا شت انت، بزاں کہ تئی زانشت ءُ تئی پجار ہم شت انت ءُ زبان اے کلیں راجانی مڈیانی کلیت انت، بزاں چابی انت ءُ زوراک ءِ مستریں جہد تئی زبان ءِ بیگواہ کنگ انت۔ بلوچی زبان ءِ روژناہیں عاقبت گوں بلوچی لبزانکار ءُ زبان دوست ءُ راج دوست ءُ ورناہیں وانندہ ءُ کواسیں دپتر زانت ءُ بلوچی زبان ءِ دراہ تئی جہد ءِ چمدار انت۔ باید انت کہ زبان ءِ جہد ءَ لس مہلوک ہم کوپگ ءُ ہم سنگر، ہم پرگ بہ بنت۔ اے دگہ چیزانی سرا آ اختلاف بوت کت کنت، بلے باید ایش انت کہ زبان ءِ بابت ءَ اختلافات مہ بیت انت کہ زبان تئی پدریچ ءِ پاندار انت، باندات ءِ جہگیر انت۔ بلوچی زبان ءِ عاقبت ہما وہد ءَ روژنا بیت انت کہ زبان ءِ گپ ءُ گال کنوک یک دست ءُ تپاک بہ بنت انت ءُ زبان ءُ لبزانک ءِ ارزشت ءُ بستار ءَ پوہ بہ بنت انت ءُ زبان ءِ گار ءُ بیگواہ کنگ ءِ دیما بندے جوڑ بہ کن انت۔ اے درچ ءَ ندکار ءُ لبزانکی مہلوک، بلوچی لبزانکار ءُ ادارہانی بلاہیں کردے بوگ لوٹیت انت۔ ءُ شما ہم مئے گوما ہمراہداری کت کن ئے، بلکن مئے بنگپ ءُ سرحال، مئے مروچیگیں بنگپ ءُ سرحال صفائی انت، سلائی انت، وتی کارگس ءِ سلائی انت، وتی لوگانی سلائی انت، وتی لوگانی صفائی انت، یا کہ وتی ہما اسکولی کارانی ساپ ءُ سلائی انت، یا وتی گد ءُ پچ ءُ پوشاکانی صفائی ءُ سلائی انت۔ اے بابت ءَ شما گوما ہمراہداری کت کن ئے۔ تنا وہد ءَ تک یک ترانے گوشداریں کہ مارا سوشلستان ءِ توکا ہمراہداری کنت انت، اکبر پیراندار آواران ءَ چہ کہ آ مدام کیت انت، وتی گپ ءُ گالاں ہم ہوار کنگ لوٹی کہ دیراں چہ پد آ ہم نیتکا، ما ہم نیتکیں، بلے پدا گوشداریں اکبر آوارانی ءَ۔ مباتاں ہبڑے بابی، نزاناں کہ چطور گوستا منی دوشیگیں گرانوابی۔ مباتاں ہبڑے بابی، مباتاں ہبڑے بابی، نزاناں کہ چطور گوستا منی دوشیگیں گرانوابی۔ مباتاں ہبڑے بابی۔ مباتاں آ بڑے بابی، مباتاں آ بڑے بابی، نزاناں کہ چطور گوستا منی دوشیگیں گرانوابی، مباتاں آ بڑے بابی۔ منی سال باتگیں لنٹاں، تئی نامے، تئی نامے۔ منی سال باتگیں لنٹاں، تئی نامے، تئی نامے، تئی نامے، تئی نامے۔ مباتاں آ بڑے بابی، مباتاں آ بڑے بابی، نزاناں کہ چطور گوستا منی دوشیگیں گرانوابی۔ مباتاں بڑے بابی، صابر علی چاسری گوشگا۔ پسند لوٹ اکبر آوارانی، یک ٹیلیفونی جوڑگ لوٹی، چارنے کئے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چی گوں ما ہمراہداری کنگا ئے؟ آزاد تورک چہ۔ جی، جی۔ سری کلگا چہ۔ سری کلگا چہ کئے گپا ئے؟ آزاد بلوچ۔ آزاد بلوچ۔ تئی نام کیا آزاد پر کتا؟ اما۔ اچھا، اما پر کتا۔ گڑا آزاد تو چے گوشگ لوٹے دیوانے توکا؟ آزاد تو چے گوشگ لوٹے؟ فرمائش یکے۔ فرمائشی؟ فرمائشی۔ آہاں، فرمائش گڑا تو وت گوشے وتی۔ سلام جمال۔ برے کم کہ بگوشی، فرمائش بگوش وتی بجنے۔ لالا وزیر، لالا وزیر۔ جی، کم کہ بگوشی۔ لالا وزیر، لالا وزیر۔ لالا منی، لالا منی کئی توارے؟ گلاب جمعہ۔ گلاب جمعہ ہے۔ آزاد، آزاد ترا اما دوست رے، ابا دوست رے، آزاد؟ دوئی دوست ہیں۔ اے ترا یکے پشت سوج دیگا آیا، بگو تو ہچ مگو، من ترا جستاں، بگو منا لالا قدیر جستاں۔ جی، ترا اما پرچا، ابا، اما و ابا ترا پرچا دوستاں؟ ترا زر دیاں، ترا ورگ دیاں، ترا دوست داراں، ترا مہر دیاں۔ ترا کے زر داں؟ اما، ابا، لالا۔ چیچو زر دیاں؟ اما، ابا، لالا نوں سئے بوتاں۔ نوں ترا سہیں دوست باں۔ صدی پنجاہی۔ تو گڑا انچو زر ماور نہ بسر، اے گران بہائی تو صدی و پنجاہی زورے۔ ہاں؟ آؤ۔ آؤ، تو چے گرے؟ چے گرے؟ چے گرے؟ پودنک۔ پودنک زورے، پودنک، مودنک زورے۔ دگہ چپس ورے؟ چون کتگا؟ گڈلک۔ گڈلک؟ گڈلک چی یے؟ آئس کریم، آئس کریم، اما بگو منا سوج مدے۔ ٹھیک ہے، وتی خیال بدار، وتی اما و اباہانی عزت بکن، ولے زیادہ زرے شوقین مبو۔ انو موسم کسے ہوا دو بومگیں، سردی ہم ہستیں، گرمی ہم ہستیں، گٹا خراب کنا، اے گڈلک، انچو کہ تو گوشگا آئس کریم۔ سلامت باتے آزاد جان۔ ما جہد کنیں کہ یک جوانیں پربندے بیاریں۔ کئی توارا؟ گلاب جمعہ توارا تئی ناما ندر بکنے، بلے تو کنجوسی کو، تو اے پربندارا نگوشت، منی را جاویدا ہم تیار کتا۔ گڑا یقیناً باز جوانیں پربندی آ و آزاد جانے پسند لوٹا، بلے ٹیلیفون گوما جوڑگ لوٹی، چارنے کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام، قدیر جی، چارے جوڑے خیریت ہے؟ شکر الحمدللہ۔ پذیر کریم نودزی کہ مئے پینل آپریٹر مروچی کہ مئے مزنیں شنگکاری ایچ پی ٹی آ۔ پذیر جان وشت گوشیں شمارا۔ او مروچی مئے دو تکنیکی کمکار ادا منی دیم پہ دیما نشتگاں تو وت ما وت گپ و تران ہم کنگا، کندگ و مسکرا کنگا۔ من زانی منا توازہ کنگا یا چیوا کنگا، بلے بزاں جاوید ہمراہی آ غلام سرور صاحب کہ مئے نوکیں پینل آپریٹر ہیں۔ جی، پذیر جان، تئی ٹیلیفون سست و شت، آگے گوں ما ہمراہداری کنگے لک منتوار۔ بلے جہد بکن پدا گوں ما ہمراہداری بکن پذیر جان کہ تئی توار گار و بیگواہ بوت۔ من زاناں کاردامیانی مسئلہ و جیڑہ ہستیں و اے جیڑہ کدی حل بی یا اے ٹیما کم کے مسئلہ بنتیں، پرچہ کہ اے ٹیما یقیناً اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بجے 41 منٹ بوتگاں و بازیں گلیں گوشداروکانی کلوہ حال ہم اتکگاں۔ بازیں گلیں گوشداروک استیں وداریگیں کہ من ٹیلیفون بکناں، بلے ٹیلیفون 590 تئی ہم کٹت، پذیر کریم ء ہم ٹیلیفون کٹت۔ ما چاریں کہ نو انو اے دمانا کئے مارا ٹیلیفون کنگ لوٹی، کئے مارا ٹیلیفون کت کنتیں، کئی نمبر لگیتیں و چون لگیتیں، بلے پلے پشتا یک دگہ نمبرے، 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 نمبرے لگتا۔ ہما نمبرا ما چاریں، نگبسراں، 66666 یک ٹیلیفون گوما جوڑگ لوٹی، چارن کئے چہ کجا چے۔ جی، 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 جی۔ ایشی ء اسپیکر من نزانی کجا ہم، بلے بزاں گپ بجاں۔ جہلا اسپیکر برزا ہاں۔ ادا ہاں جہلا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، من پذیر کریم نودزے۔ جی، تو جاوید ٹیلیفون سرا ٹیلیفون کتا، بلے تو شر کتا، او ٹیلیفون کتا، من ایشی اسپیکر نزاناں کجا، ہمیشہ جستا ہونے مانگی شتگو۔ جی، پذیر جان۔ تو غریبی چکو من تو زاناں اسپیکر دیستا۔ نہ، بالکل راستی ہے۔ برے، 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 ایشانی وجہ شوقیں، شوقیں فون باریں کجا کمپنی گا، ما کمپنی نام و نگریں۔ بلے پذیر جان، چونکہ ما صفائی بارا گپ جنگا ہیں کہ وتی کارگس و کارجاہ را صاف و سلہ کنگ، وتی جندا را صاف و سلہ کنگ، وتی لوگا را، وتی کنوری را، وتی واش روم و باتھ روم آنا، وتی بسترانا، اے درستانا صاف و سلہ کنگ۔ اے بابت تو چے مارا سرپدی دئے؟ قدیر جان، تی باز ماشاءاللہ باز جوانیں تو مرچی یک موضوع آورت، باز وشیں یک اچیں آورت کہ خاص کر صفائی، ہم اسلام اس کے صفائی تے ایمان نیم ہے نا، نصف ایمان تقریباً ایمان نیم نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، نیم صفائی نا۔ صفائی یک اچیں چیزے، یک تو بالفرضاں یک گدی اگاں صفا بہ بی، گورا بہ بی، آ ہم جلوہ داں۔ ٹھیک ہے۔ تو اگاں سائیکل یا سوار بہ بے، صفا بہ بی، یا کہ گاڑی یا صفا بہ بے، اے پر دگہ شوئی بی۔ مثلاً یک نوکیں گاڑی بہ بی، یک نوکیں سائیکل بہ بی، یا میلا بہ بی، آکا میں بہ بی، چو نظر چو وش نہیں۔ اسی چرا و خاص کر ما گلیں گوشداروکاں ہمے گپا گوشگ لوٹاں کہ خاص کر کنور ءِ ٹیبا، کنور نا، کنور کل کل دیا۔ کنور ءِ ٹیبا، اے جو اے ٹیبا کہ شما ورگ کے بنانگا، اے ٹیبا صفائی سخت باز خیال بدارے، سخت باز، وہ گوشت بہ بی، ماہیگی بہ بی، ٹماٹر بہ بی۔ ہر چیز آ شریں وڑے بشودے، شریں وڑے آ ما اے چیک بکن، اے تو بہ بی کہ تئی سبزیانی تہا، ٹماٹرانی تہا، اے چچو راہ کاں، دزامینا چیزاں کاں۔ اور جکر ایران دکان اند پہ مگس کم سرا نندا۔ ایشاں یعنی شریں وڑے بشودے اور شریں وڑے شنی لک آفٹر اور اچنا بکنے۔ ٹھیک ہے۔ اور دومی گپ اے کہ نپاد و گندل ہما ہم چیز ہے کہ نپاد و گندل اگر میلا بن تو سجے شپا بکن تر وقت کو مزہ دے ہم۔ جی، جی۔ آ کاں، بو کنا، چو کنا، آ کنا، ہمیں پہ نپاد و صحیح ہے۔ اور تے گندل اگر صاف بہ بنا، یہ وقت ہم رائے دگر بی۔ لوگ و جاگہ، اگر تے لوگ سر اگر صفائیں، تے بے مہمانے مردمے یا کہ تے جن نشتہ، ٹھیک ہے۔ لوگ سر بالکل یک اچھی وشی بی، یک اچھی خوبصورتی بی، صفائی سر، صفائی میں بارہ ہمیں چو گپ جنا کم نہیں سر۔ جی، جی، بالکل۔ یعنی آپ آواز دیں۔ بلے ما گندیں کہ تو ٹرانسپورٹیشن کے چارے، چنانچہ تربت چی کراچی روے یا تربت چی تو کوئٹہ روے، شالا روے یا کجام یک جاگے روے، بلے مرے دوران نوکیں نوکیں بس درتکگاں، ایشانی توکا صفائی خاصیں خیال ہست انت، بلے اے صافیں خیالی، صفائی چی ہمراہی ءَ، بلے پدا ہم ما کچرا گندیں کہ ہمے کہ پاسنجر رونتے، اے ہمدا چیز وراں، یکے کاجہے وا، یکے تومے وا، یکے اے وڑیں لنش و پتارے وا، ایشی کاغذاں پدا ہمدا دور داں۔ پدا ہمیشی سبب ءَ چے گڑا گند بیتیں ہما بس ءَ، بس ءِ تو کسے نندگ نہ بیتیں۔ ما نوں پیداکاں چہ کراچی چہ تربت ءَ، ما چو گوں ڈرائیور ءَ گپاں، وش گپی ءَ، وش گپی ءَ، من گوں ڈرائیور آئی ءَ بل، بلے بغیر ایشی ءَ کہ منی شلوار ءِ پانچ ءِ چیز، چیرا چیزے پترگا بوتا، بلے بوتا تئی بسا مشکے مانے، گوشی نہ کنے۔ یہ کرا۔ شوڑ کدی را دوبارہ مکن دے۔ سلام کنے کہ دگہ ٹیلیفونے گوں ما جڑگ لوٹتے۔ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سلامتی، سلامتی پذیر جان۔ گوں ما ہمراہداری کنگا تو ہمے رنگا دگہ یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹتے، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی سر، جوڑ وش برابر ہے؟ جی، الحمدللہ، الحمدللہ۔ کئے چہ کجا چی گوں ما ہمراہداری کنگا جگر؟ جی سر، فراز مومن شے تگر چہ ہمراہداری کنگا۔ جی، جی، فراز مومن چہ شے تگر گوں ما ہمراہداری کنگا، بلے جہد انو ترا چی ایئر فون گوشا ہم؟ جی سر، توار پیداک ہے؟ جی، جی، تے توار پیداک ہے، بلے ترا ایئر فون گوشا اگاں نہ دگہ چیزے؟ جی نا سر، من ایئر فون گوشا نہیں ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ بس ٹھیک ہے، گپ بجان۔ چے گوشگ لوٹے مرچی صفائی صلاحی بارہ ما گپ جنگے۔ اور صفائی یقیناً اللہ تبارک و تعالیٰ پسند ہے، مخلوق ہم پسند ہے، مردم جندار ہم پسند بیتے۔ تو چے گوشے بارہ؟ جی فراز، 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 فراز۔ آواز نیاگا، بلے با یک جستے ہم ایر کتا کہ عیسیٰ مراد شاہ مورماڑا چے کتگ ات، آ جست ایشا کہ آ کجام چیزیں کہ پہ ضرورت وہدا تو دورے دئے، بلے چون ہترا گون اے، اے کم کچھ مانگیشتگیں سوالے، کم کچھ عقلی سوالے، بلے گوش داریں دے یک ٹیلیفونے چے گوشیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بانکیں گوہار کئے چہ کجا چے گوں ما ہمراہداری کنگا؟ جی، من ندا گل چے ہمراہداری کنگا۔ ندا گل چہ مزاری کہنا، ڈگاری کہنا؟ پلی کلانچا چی۔ جی، جی۔ کم کے ریڈیو توارا بند نہ کنے، تے ریڈیو آواز پیداکے ریفلیکٹ بوگا ہے۔ جی۔ جی، توار بند کناں۔ جی، جی، بند مکن، بلکہ ریڈیو چہ دور بو، کم کے دور برو۔ جی، نی پیداک نہیں۔ نی بالکل پیداک نہیں۔ تو بگوش کہ تو کجا چی گپا ہے؟ پلی کلانچا چی۔ اچھا، کلانچا چی۔ اے کلانچا را تو پرچا پل پر کتا؟ ہاں؟ جی، نام وت پلی کلانچ چی؟ اچھا، نام پلیں کلانچ و نہ، آئی نام کلانچ ہے، ما شم پلیں کیچا چے، پلیں کلانچا چے۔ چونہا ہر کسر وتی علاقہ کے وتی ہند کے دوست بھی یا وتی براتے یا وتی گوہارے یا وتی چوکے یا وتی عزیزے، گڑا آئی را پلیں گلاب کے پر کنگو تو چے گوشے؟ جی آؤ۔ جی آؤ۔ کلانچ یقیناً وشیں، کلانچ کٹگ بھی، بزاں کٹگ بیتے۔ اناں سر، انگہ نی، نوکی ردگا آں۔ اچھا، نوکی ردگا، ہاں۔ گڑا منی گوہار ندا گل، تو وانگا ئے اگاں نا، انچو نشتگے؟ جی، من وانگا آں۔ تو چنت وانگا ئے ندا؟ ہشت کلاسا۔ ہشت کلاسا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون سرکاری اسکولے یا کہ پرائیویٹائزیشن وانگا ئے، پرائیویٹ وانگا ئے؟ جی، سرکاری اسکولے جی، مئے کرا آ ٹیم پنچ، مئے کرا اسکولے استی پنچ وانگ استی، پنچ آدم وانگ نی۔ ہاں، ہاں، تو گڑا دگہ علاقہ یا وانگ ئے، دومی علاقہ؟ جی، اناں من انگتا چی کتا، من رواں، منی ارادہ کتا رواں، بلے انگا نہ شتگاں۔ انگا نہ شتگے۔ جی، گڑا چون شما اسکولاں ترا دزگوہار ہستیں تو دزگوہارانی گوں فیصلہ کتا کہ ما پلانا جاگہ جی، رواں؟ ہاں، دزگوہار ہستیں۔ چون تو دزگوہار نام اش کے کے ہاں؟ ہاں؟ جی، یکی سیما، یکی صبا، یکی فوزیہ، یکی شہنازی، جی، جی۔ یکی گلنازی۔ ہاں۔ جی، جی، یکی سیما ایں، یکی صبا ایں، یکی فوزیہ ایں، یکی گلناز ایں۔ اے باز جوانیں ناماں گوں یکی ندا ایں، گڑا ندا گوں فوزیہ و سیما و گلناز گوں یک جاگہ بیتیں، گڑا یقیناً آہانی ٹولی براہدار بی۔ جی، گڑا بدل بکنن نی۔ بدل مکن، چوش مکن نا۔ بدل۔ جی، سلام دیگ لوٹاں۔ جی، جی، بدے سلام۔ جی، سلام سکن، مہر جان کلانچی، منی پلیں برات ارشاد کریم، نصیب اللہ، نصرہ غلام، نصیبہ نازا، شازیہ گوادریا۔ سلام لوٹی استی۔ جی، جی۔ جی، کئی تنویر نظرے۔ کجام ایں؟ گڑا تو ماتے وتی چم، ماتے وتی چم ءِ سرا گپے اکی نانی ندرے پتی جند ناما۔ تو منی نام منا لالچ دیگا، بلے تو صفائی بارا گپ نہ جا، تو وت صفائی کنے، صفاکاری ئے اگاں نا؟ جی، جی، صفائی نیستی مانے باید ما صفائی بکنی۔ اگر صفائی ما کنے، مئے اکثر پہ آسانی بی۔ جی، جی، بالکل۔ انو تو نگن وارتا سوارگ کتا؟ جی، ہاں، نی و بے وھدے۔ نو و بے وھدے، بلے من نہ وارتا شما چو شو کنے، من نہ وارتا شما وارتا شما ای وڑ مکنے نا۔ منی واسطہ ہچی نیست، بس وش گٹیا بگوشی ہمے سوتا۔ ماتے۔ ہاں، ٹھیک ہے، منی بدلہ تو اش بر بزاں ما وارتگ۔ چوناہا شما وتی ناشتہ تو بارے چی چی مان کنے، وادے مان کنے، مرچی مان کنے، منا اے چیز مکن کنگ بوتگ ڈاکٹر نیمگا چہ سادگیں ورگا۔ جی، ناشتہ تو واد ما کنے وش نہ بی نا۔ بلے ڈاکٹر گوشی کدیر واد ما وارت، گڑا چون بکنوں؟ ہاں۔ جی، تو بیا انشاءاللہ، ما ترا یک روچی مہمانی کناں۔ اچھا، بے واد ورگ دی، ہاں؟ چوشو کنے شما اے زمانگ ءَ ندا۔ جی ندا، کم کہ وش گٹیا بگوشی ہمے سوتا۔ ماتے وتی چمے چراگ یک و یکے دانگی، اللہ زندگ کنے ماتے دلے واہگی، پیرے سرا کولی کناں، بچہ وت کدی روچ سالونک۔ اچھا، کدی روچ سالونک دیری بوتا۔ او سلامت بات منی سنگینیں گوہار کہ تو منی ناما ندر کت، گوشداریں وشیں زیبداریں پربندا۔ ماتے وتی وش اتکے مڑاداریں گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار مراگش انگو تالان انت برمش ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شمارا دلگوش ات و یوٹیوب چینل ءَ ہم شمارا دلگوش ات۔ ما کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ مئے بازیں گلیں گوشداروکاں، ما یوٹیوب چینل ءَ مارا گوشدارنت و دور در مارا گوشدارنت و آہانی پسند و لوٹ بنت، چوش کہ مروچی اکبر آوارانی پیراندر ءَ کہ اتکگ ات، صابر علی چاکسری ءِ توار ءَ یک باز جوانیں پربندے لوٹ کتگ ات۔ ما جہد کنیں کہ اے پربند ءَ ما سرجمی ءَ ما یوٹیوب چینل ءَ گوں واجہ ءِ پرمائش ءَ ہیر اش بکنیں اور ہمود ءَ چہ آئے اشکت کنت۔ مڑاداراں، بلوچ ءِ چاگرد ءَ چوناہا شگان جنگ یک ہرابیں گپے لیکگ بیت انت۔ و ما گندیں کہ ہمساہگ ہمساہگ ءَ را شگان جن، برات گوہار ءَ را شگان جن، گوہار برات ءَ را شگان جن، اے گونڈ گونڈکی شگان بنت انت۔ و ہمے رنگا ہم تروزاتک و ناکوزاتک اگاں گندیں یکے سور بو یکے لوگا، گڑا آئی ءَ دومی وتی دوست و دوزواہ یا سیاد و سیاہلار ءَ یا ہمساہگ و ہمراہ ءَ را سور ءِ دعوت نہ دات یا شمشت و بے حال بوت، گڑا آئی ءِ شگان ءِ جنگ و بد برگ انچاہیں گپے بیت انت۔ و جانورانی توکا ہم شگان جنگ ہم ہست انت۔ گڑا گوشنت کہ روباہے بلوچ ءِ مرگاں دزیت و اناگتا تلک ءِ دپا اتک و مردا روباہ ءِ ساہ نہ گپت، بلے لٹکے برت۔ گڑا روباہ بادشاہ ءِ دربارا پیش بوت و انساپے لوٹت و بادشاہ ءَ مردکارا سزا دیگ ءِ حکم کت۔ گوں اے فیصلہ ءَ روبا ارس و لیمپ بوت۔ گوں پدردیں دلے گوشتے کہ من نزانتگ کہ تو چشیں بے رحمیں بادشاہے ئے، کجا بوت تئی انصاف؟ روباہ ء گوشت کہ مردک ء گناہ چی انت کہ سزائے دیئے؟ پریشی ء سزا ء منی دل ء کجام کوش لگیت ء منی دل کجام کوش ء جنت؟ گڑا منی برتگیں لٹک پدا چون کیت انت؟ اگاں انصاف کنے، گڑا آ اش انت کہ درستیں روباہانی لٹکاں بر، تاں کہ کس منا برتا لٹکی ء شگان ء جت مہ کنت۔ جی ہو، نوں دلوت ہم یکے دومی ء را، حیوان ہم یا جناور ہم یکے دومی ء را شگان جننت۔ بچتگ تہنو ایوکا 5 منٹ۔ جستے ما آورتگ ات کہ آ کجام چیزیں کہ ترا ضرورت بیتیں تو دوری دئے۔ بزاں عیسیٰ مراد شاہ مورماڑہ والا گوشی کہ آ کجام چیزیں کہ ضرورت وہداں دوری دئیت و چوناہا ترا گون انت، گڑا ایشی ء را شاں نتاری، ننگار، لنگر، نتاری، نتاری ایشی ء را گوشنت کہ دریاوردانی کرا بیتیں، ضرورت بی گڑا آئی ء را دور دینت و ہمودا آ اوشتی۔ منی ہیالا ہمے نتاری گوشگ بیتیں و ایشی راستیں پسہ ہمیش ات۔ ہمے لوگانی کلوہ حال اتکگاں، بنداتی کلوہ اتکا بانک بانی ء سلام دیگ ء انت۔ وعلیکم السلام گوشیں کہ قدیر واحد مدام وشیانی منگیراں بات ئے۔ جمعہ ء روچ ترا گوں دل ء جہلانکی ء مراد بات، لک منت وار۔ او چاگرد ء صفائی مئے وتی دستا انت۔ تہنا وتی صفائی کنگ نہ انت او وتی لوگ ء صاف بکن، وتی چکاں صاف بکن، وتی جند ء ہم صاف بکن، وتی کنور جاہاں صاف بکن، وتی گد و پچ و پوشاکاناں صاف بکن، وتی دیوالانی کر و کشاں ہم صاف بکن۔ او روڈانی سرا گندے یا کچرہے کہ کپتا بچنے، ہما آکوٹ و لیوڈانی سرا ہیرے بکن۔ اے ہم یک شریں جوانیں گامگیجے بیتیں۔ مئے شمئے دست تا انت و ما اے کارا کت ہم کنیں۔ راست گوشے، وتی زبان ء ہم ساپ و پلگار بکناں، وتی زبان ء شریں لبزاں بکشاں، وتی زبان ء ساپ بکناں و وتی دلاں ہم ساپ بکناں۔ و سلامت بات ئے گوں نیکیں واہگ ء۔ جی بانک بانی، باز جوانیں گپ اتاں اور یقیناً وتی زبان ء ہم ساپ و پلگار کنگ المی و اژدری انت۔ ہمے دابا مارا دگہ کلوہے گوشی کہ بانک نازش گوشگا انت کہ سلام سر، من نازش۔ و صفائی نصف ایمان انت، صفائی ء چہ مردم بازیں بیماریاں چہ رکت کت کنت، وتی جند ء صاف بکن انت، بلے دل ہم صاف کنگ لوٹیت۔ و سر مرچی بلوچی زبان ء نامداریں زانتکار سید ہاشمی ء روچ انت۔ سید ہاشمی ء روچ انت، کجا روچ انت؟ بوتن ء روچ انت یا مرک و بیرانی ء روچ انت، اے بابت ء تو نوشتہ نہ کتا، ما پہلی لوٹیں، بلے تو کہ گوشتا کنٹریبیوشن بوت پروگرام ء توکا، تئی لک منت وار کہ تو چوشیں چیزاں بزاں کارے و مارا سر کنے۔ باید اش انت کہ ما سید ظہور شاہ ہاشمی ء بارہ ہم چندے دانک بگوشتیں۔ و چونا سید ظہور شاہ ہاشمی ء جہد جپا ستا کرزاں کہ آئی ء بلاہیں جہد و جپائے کشتا کہ بلوچی ء لبز بلد جوڑ کتا۔ آئی ء پٹ و پولکارے بوتا و شاہ لچہ کارے بوتا کہ آئی ء شاہ لچہ کاری یقیناً، یقیناً مہلوکارا دوست ہم بیتیں و آئی ء زبان ء بابت ء بازیں جہدے کتا، آئی ء جہد کسیں ستا کرزاں، آئی ء لبز بلد جوڑ کتا۔ بلوچی زبان ہما وہدا دیما روتیں کہ بلوچی زبان ء وانوک بہ بیتیں، بلوچی نبشتہ کنگ بہ بیتیں و زبان ء تہا رجانک ء مزنیں ارزشت و بستارے ہم ہستیں۔ زبان سوشل میڈیا ء آرگ بہ بیتیں، وانگجاہاں سر بہ بیتیں۔ باز جوان و لک منت وار آہگ ء گوما ہمراہداری کنگ ء۔ بانک نازش کہ تو اے بابت ء گپ جنگ ء۔ 2 منٹ ایوک ء پش کپتگ انت، تو یک کلوہے انگت تک واناں۔ جی۔ 25 روچا چہ پد من پچ لرزتاں، دور یک توارے گوشاں کپگا ات و دل وابینات و چم کرگوشک ء وابا اتاں و گوشدارگ ء جہد کت۔ وہدے کہ شری ء سرا گوش داشت، اے توار پورا اشکتگیں، ہئو ہئو، من وتا چینڈکے پاتک، گڑا شری ء سرا آگاہ بوتاں و گوش داشت کہ اے توار مئے ریڈیو ء، ریڈیو تربت ء شہتاج لالا قدیر جان ء توار انت۔ باز دیراں پد مئے گوشاں کپگا انت۔ شمئے لک منت وار دوست دارگ ء گوشدارگ ء شمع مسکین، کہ تو مارا گوش داشتا و تو پچ لرزتگ ء چہ وابا و مارا گوش داشتا۔ شمئے لک منت وارا۔ ندا گل، شمئے ہم لک منت وارا۔ دشت گت وڈ بازارا چہ منی گوہار، سنگینیں گوہار کوثر کریم، شمئے ہم لک منت وار۔ بانی، شمئے ہم لک منت وار کہ شما اتکے۔ کوچو کلانچ چہ یعقوب داد، شمئے ہم گوں دل ء جہلانکا منت واراں۔ مہر جان مہر، ملک جان ء ہمراہی ء شمئے ہم گوں دل ء جہلانکا منت واراں۔ چہ زور بازارا چہ تئی نیمگا چہ حیدر علی، تئی لک منت وار۔ پر مہر۔ مہریں سلام عبدالقدیر گوشگائیں اور راتکگاں خبر۔ ما لوٹیں چہ شما چہ اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ۔